2 مارچ بلوچ کلچرل ڈے کی تیاریاں ملک بھر کی طرح جعفر آباد میں بھی مکمل کی جا رہی ہیں۔ پروگرام میں بھرپور شرکت کے لیے علاقے کے معززین، معتبرین، سیاسی و سماجی رہنماؤں اور سرکاری آفیسران میں دعوت نامے کارڈ تقسیم کیے جا رہے ہیں۔ محمد اقبال صاحب وش نیوز ءِ جڑو استیں، کافی عرصہ از ہوے بلوچ کلچر ڈے حوالہ پھجیا کارا خنغیں، مدے یکے خدمت ہیں، یکے زمانہ اس ہے شے بالکل نویگا، لیکن ہے سجو کریڈٹ وش نیوز از روگیں۔ شرا خبر ہیں کہ بلوچستان ہم بھی 2 مارچ ہم مدے جوش و خروش پھجیا مردم ہوے جڑو استیں ایونٹا منانگاں، بلکہ ہچو مئے گورا تہ ہمنگا محسوس بیگیں جنگا عید روش ہیں۔ مردم وزی پھاغا خنغاں، وزی ہما کلچر ڈریس آ خنغاں، مدے جوش و خروش پھجیا پیداغاں۔ سیاسی و سماجی رہنماؤں کے ساتھ ضلع کے آفیسران بھی ثقافتی دن میں شرکت کے لیے پرعزم ہیں۔ 2 مارچ کو بلوچ کلچرل ڈے منایا جائے گا اور جوش و خروش سے منائیں گے۔ تمام جو مکتبہ فکر کے لوگ ہیں، شعبہ زندگی سے تعلق رکھنے والے لوگ ہیں اور زندہ قومیں اپنے کلچرز کو زندہ رکھتی ہیں۔ تو انشاءاللہ 2 مارچ کو ہم آپ کے ساتھ شرکت کریں گے اور اپنے تمام بلوچ بھائیوں کو میں پیشگی مبارکباد بھی دیتا ہوں۔ تو جی دیکھیں، اچھی بات ہے، کلچر کو پروموٹ کرنا چاہیے بالکل، اور اس کو منانا بھی چاہیے۔ تو اس میں ہماری ویل وشز ہیں سب کے لیے جو پروگرام آرگنائز کر رہے ہیں۔ دیکھیں جی، جو بھی پروگرام ہوتا ہے، ہمیں انتظامیہ اگر کوئی ریکویسٹ بھجواتے ہیں through proper channel, D C کے تھرو، تو اس پہ انشاءاللہ ہم سیکورٹی بالکل پرووائیڈ کرتے ہیں، تو اس کو بھی ہم دیکھ لیں گے۔ 2 تاریخ ءَ ہما کہ مناویں ہمیشی ءَ بلوچی کلچر ڈے، ہمیشی ءَ ما جوائیں طریقہ گوں ہر سال ءَ ما منائینوں، اے سال ءَ بھی جوانی ءَ منائینوں، بلوچ مئے کلچر ایں۔ وش نیوز تے مئے فیورٹ چینل ایں۔ ما لوگا رواں، دومی ہندرا رواں، وش نیوز ءَ گنداں۔ پچے کہ مئے لوکل نیوز، مئے بلوچستانی نیوز، ہر نیوز مارا ملی بلوچستان حوالہ۔ ہر سال 2 مارچ کو بلوچ ثقافتی دن جوش و جذبے کے ساتھ منا کر امن، محبت اور یکجہتی کا پیغام دیا جاتا ہے۔ کیمرہ ٹیم کے ہمراہ مصری بگٹی، وش نیوز، جعفر آباد۔